السلام علیکم۔ السلام علیکم بھراوو، کیا حال ہے؟ چنڳے ہو؟ تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وسیب زادے، اس وچ اساں تہاکوں ویلکم کریندے ہیں۔ تے اے ساݙا بھائی جان تھوڑا ڈیمیج تھیا ہئی، تاں اس کوں اساں ہݨ گھدی ویندے ہیں۔ ساݙے کوئی شہر وچ، گاؤں وچ شادی the function ہے۔ اساں ہݨ ویندے پئے ہیں شادی تے روٹی کھاوݨ۔ تے تہاکوں تاں شادی والا فنکشن ݙیسوں، دیہات دا ماحول ہوندا ہے، دیہات والا ماحول ہی تہاکوں ݙکھیسوں۔ اللہ پاک دے حکم نال ݙیکھ گھنسو اللہ دے۔ میں کول ہے نہیں ویچا، میں تاں ڈھاؤں۔ اے بڑے خطرناک راہ ہن ساݙے۔ اے کوئی بارش لتھی ہے، دونی وجہ کول سارے روڈ بڑے خراب تھی ڳئے ہن، جس دی وجہ کول بڑا خطرہ تھیندا ہے۔ اے بیگ بݨیندا، بیگ۔ اچھا، بیگ۔ ہاں، ہاں۔ اے بھرا سارے شادی لوگ جمع کھڑوتے ہن، سارے گاؤں دے لوگ ہن، آندے رہندے ہن تے ویندے ہن تے آندے ہن تے گاؤں دے رونقاں لڳیاں رہندیاں ہن۔ ہاں؟